ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ايندا هلون پيپلز پارٽي ضلعي گهوٽڪي جي general secretary Sikandar Ali Lakho ۽ deputy information secretary Abdul Majeed Lakho پاران peoples secretariat office Ghotki ۾ peoples party ضلعي گهوٽڪي جي نائب صدر حاجي دادن خان مهر جي سالگرهه جي تقريب منعقد ڪئي وئي. سالگرهه جي تقريب ۾ اڳوڻي M S Ghotki doctor Arbab Malik, Zulfiqar Ali, Muhammad Hashim Lakhan, Abdul Ghani Lakho, Rahib Ali Ghoto سميت پي پي جي ڪارڪنن ۽ جيالن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي حاجي دادن خان مهر پي پي جي ڪارڪنن ۽ جيالن سان گڏجي پنهنجي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو. ان موقعي تي ضلعي general secretary Sikandar Ali Lakho, deputy information secretary Abdul Majeed Lakho ۽ peoples party جي ڪارڪنن حاجي دادن خان مهر کي سالگرهه جي مبارڪ پيش ڪئي ۽ سنڌ جي ثقافت اجرڪ جو تحفو پيش ڪيو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.